ثوذا مكول الصلاح يرجي ولد الولية ويسن في اللي ما تصلحنا اكيد يتدعد ونزا ثوذا مكول الصلاح يرجي ولد الولية ويسن في اللي ما تصلحنا اكيد تدعد ونزا تسو مسكت لتقداحي ولد فكاتيدا دي السن صرواني الجراح هروبي ما كتكملها تسو مسكت لتقداحي ولد فكاتيدا دي السن صرواني الجراح هروبي ما كتكملها. وينفس مسكين يمشي وال بزاف يقرفد ونغي وثني فرن فايغ مازال مسكرة ماشي البغي وينفس مسكين يمشي وال بزاف يقرفد ونغي وثني فرن فايغ مازال سمح يا الناس براوي وصريغ مدب غير شوال دعو غادي يسقم يخفي وذي لعلى مبنو غاخام سمح يا الناس براوي وصريغ مدب غير شوال ذو مكول الصلاح يرجي ولد الولية ويسن في اللي ما تصلحنا اكيد يتدعد ونزا ذو.